ہو شکر ہے ہو کیا ٹھیک چھکو تا گائی چھ ٹھیک نہ چھ سینہ بہ تا نا کہین تا فف نہ چھین کہین تل کیا دلیل چھ تا مے اس گھر کنا دھوے ہو ہا دوبو چتو جس پریشانی تا تو پریشانی ہو منگے اس رات ماجن بہت دھائی کر کر مے نے خدا مے نے گھر کن کازی پریشانی ہو ہو ونج سوچن مکوری گل تھئی کیا جو او کھوا مے مگل بوئی تے پریشانی بہ تا